Sindh human rights commission of Sindh جي chairperson justice retired Majida Rizvi, secretary Abida Lodhi ۽ Adnan Khaskheli complaint centre district committee room Mirpur Mathelo ۾ press conference ڪندي چيو آهي ته سنڌ حڪومت پاران ٺاهيل انساني حقن جي ڄاڻايل تنظيم ڏينهن رات عورت ۽ ٻارڙن سميت انساني حقن بابت پاڻ پتوڙي پئي. ڪميشن وصول ٿيندڙ درخواستن توڙي ميڊيا رپورٽن مطابق متاثرن جا مسئلا حل ڪري رهي آهي، ڪرونا هجي يا ٻيا سمورا مسئلا هجن سڀني جي فوري حل جي ڪوشش ۾ رڌل آهن، ڪيترائي ڪيس ۽ مسئلا حل ڪيا ويا آهن. نه صرف يي ڪي اسٽيٽس هيومن رائٽس ڪي ڪيا هي، ڪيا ڪووڊ ڪي پهلي اور بعد ڪي حالات هين، بلڪه اتني برسون مين ڪام ڪر ڪي همين يي اندازه هوا ڪي اپر سنڌ مين لوگون ڪو مشڪلات هين ڪميشن ڪي طرف آني ڪي ليي ڪراچي مين خرچه هوتا هي ايڪسس نهين هي تو اب هم اپنا ايڪ آفيس سکر مين کول رهي هين. تو هم جگه ديک چڪي هين اس مين انشاء الله بهت جلدي آفيس کلي گا تو همارا يه مقصد هي ڪه عام عوام ڪو اپروچ ڪر سڪي ڪه وو اپني شڪايتين درج. هنن چيو ته ڪميشن جي سنڌ ۾ صرف هڪ آفيس ڪراچي ۾ آهي جنهن جي ڪري متاثرن کي اسان تائين پهچڻ ۾ تڪليف ٿئي ٿي، سکر ۾ ڪميشن جي هڪ ٻي آفيس به قائم ڪري رهيا آهيون ته جيئن متاثرن جا مسئلا تڪڙا حل ٿي سگهن. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.